ہمے اپرچونیٹیز آں، ایشانی باریا باید کہ اما وت ایشانا انگیج بکنن و بزورن اش۔ بیسک مقصد ایشی ایش ایں کہ سوسائٹی ءِ تمام کمپوننٹ آناں اے پروجیکٹ تہا ما ہوار کنگ بوتگ۔ اہم مطلب ایش ایں بلوچستان رورل سپورٹ پروگرام ءَ رائس پروجیکٹ ءَ، گورنمنٹ آف بلوچستان ءِ فنڈ اینڈ سپورٹ پروگرام ءَ آ ہم کور کرتگ۔ سروسز ءِ مطلب ہمے بازیں مردمے ملازم ایں، چاہے آ پنجگور ءِ تہا بہ بی یا شہ پنجگور ءَ ڈن، ملک پاکستان ءِ تہا بہ بی یا شہ پاکستان ءَ ڈن مسقط و عمان ءَ بہ بی۔ اے خیر ہمارا فی الحال گما چیپٹر ءَ کار نہیں، گوں سروسز ءَ۔ ہمے جو کہ مین چیپٹر مرچی ایں، ایگریکلچر ایں، لائیو اسٹاک ایں اور اسکل ڈیولپمنٹ ایں۔ اسکل ڈیولپمنٹ ءِ تہا ہمے ادا کہتے ہیں جو ہمے وتی وسائل آں، پنجگور ءِ تہا پیدا بوتگیں اپرچونیٹیز آں، جیسے کہ ارماگ ءِ باریا گوشتش کہ ارماگ ءِ پیکیجنگ ءِ واسطہ شہ بنو و شہ سکھر ءَ مردم کے، بلے ہمے پنجگور ءِ وتی مردم اے نیمگا انٹرسٹ نزوری۔ شہ درسنا پیش پنجگور ءِ وتی جو ہمے اپرچونیٹیز آں، ایشانی باریا باید کہ اما وت ایشانا انگیج بکنن و بزورن اش۔ دومی نمبر ءَ کہتے ہمے پنجگور ءِ ویلتھ اینڈ پاپولیشن ریشو۔ پنجگور ءِ جو ہمے مزنیں آبادی ایں، مزنیں آبادی ءِ تہا کم کسانیں مردمے جو کمائنوک ایں، مزنیں مردمے خرچ کنوک ایں۔ اور ہمے واسطہ جو ہمے ویلتھ اینڈ پاپولیشن ریشو ایں، آ شہ پاورٹی لائن ءَ بستر نہ رو۔ پنجگور ءِ تمام پارٹیزاں لوٹتگ، زمینداراں لوٹتگ، لائیو اسٹاک ڈپارٹمنٹ ءَ لوٹتگ، لوکل گورنمنٹ ءَ لوٹتگ، کونسلراناں لوٹتگ، یو سی چیئرمینزاں لوٹتگ، ایم این اے صاحب ءَ لوٹتگ، ڈی سی صاحب ءَ لوٹتگ، اے سی صاحب ءَ لوٹتگ۔ مقصد چی اے تمام مردماں لوٹگ ءَ؟ ویسے روٹین ءِ تہا تو ہمیشہ اے بیتیں کہ یک فنکشنے بی، چپکے سے بی، کایاں چیز مردم مخصوص ایں، این آر ایس پی ءَ بلوٹ، دومی ءَ بلوٹ، وتی ہم مزاج ءَ بلوٹ۔ اچھا، ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ لوٹاں، پرنسپل ءَ لوٹاں، بیسک مقصد ایشی ایش ایں کہ سوسائٹی ءِ تمام کمپوننٹ آناں اے پروجیکٹ تہا ما ہوار کنگ بوتگ۔ ایشی اولی آبجیکٹیو ایش۔ اور دومی آبجیکٹیو ایش کہ ہما یک ریکگنیشن شمارا دیگ لوٹاں کہ ہمے پروجیکٹ ءِ ہر کمپوننٹ ءِ سپرویژن شمئے ذمہ داری تو۔ شما سپروائز کرت، شما چینج ایجنٹ ات، شما زانوکیں مردم ات، شما اے میسج ءَ کوچگ کوچگ ءَ گلی گلی ءَ شما شنگ کرت۔ اے اویئرنیس بیسیکلی فرسٹ اسٹیپ ات۔ بلوچستان لیول ءِ یک رورل سپورٹ آرگنائزیشن ءِ 1983 ءَ آ بلوچستان ءِ مختلف دمگ، ڈسٹرکٹ، رورل ایریاز انت، آ ڈیولپمنٹ سیکٹر ءَ کار کنگ ءَ انت۔ و اے مئے شمئے یک خوش بختی یے کہ بچتگیں ڈسٹرکٹ مئے پنجگور، تربت، آواران ءَ بوتگاں، آ ہم مطلب شیں بلوچستان رورل سپورٹ پروگرام ءَ رائس پروجیکٹ ءَ، گورنمنٹ آف بلوچستان ءِ فنڈ اینڈ سپورٹ پروگرام ءَ آ ہم کور کرتگ۔ اے یقیناً یک بلاہیں خوشی ءِ گپے۔ دومی نیمگ ءَ ما مرچی اے پروگرام ءِ مہمان خاص واجہ میر رحمت صاحب آرا وش اتک کنی، ویلکم سر، کہ آ مرچی مئے پروگرام ءِ بہر بوت و مئے افتتاحی پروگرام ءِ تہا حصہ دار بوت۔ ہمے وڑا ما باقی تمامیں وتی معززین، گورنمنٹ ڈپارٹمنٹ ءِ ہیڈ جناب اسسٹنٹ کمشنر صاحب، بلوچستان۔